رٹھوعہ ہریام برج نا تساں خوبصورت جا ویو تکن لگے اور تکو جناب بالکل مائنر جا وقفہ رہی گیا ہوا ہے اور رٹھوعہ ہریام برج مکمل ہوئی جاسی انشاءاللہ۔ لاسٹ ایئر تساں کی پتہ کہ کم کس جگہ پر سی اور انہاں دناں چ تساں تکو کہ کم کتنی تیزی نال پہنچیا ہوا ہے اور کس طرح جناب سیگمنٹ وائز اے مکمل ہوئی رہیا ہوا ہے اور بالکل جناب آخری جڑے نا او تین سیگمنٹ ایک سائیڈ پر اور تین ہی دوسری سائیڈ پر رہی گئے۔ کیونکہ ٹاپ نا جالا جڑا ہے نا، او بالکل مکمل ہوئی گیا ہوا ہے اور تھوڑی دیر تک جڑا اسلام گڑھ سائیڈ پر کنکریٹ جڑی ہے نا سٹارٹ ہوئی جاسی اور پھر جس طرح کہ میرپور سائیڈ پر 13 سیگمنٹ مکمل ہیں اور اسے طرح انشاءاللہ اسلام گڑھ سائیڈ پر بھی 13 سیگمنٹ مکمل ہوئی جاسن اج۔ اے جگہ پچھانی ہے نا، جتنے بھی لوہے نیاں شیپس وغیرہ بنانے سن نا، او ساریاں اس ٹھیے نے اوپر جڑا نا بنانے سن، ساری فٹنگ اس جگہ پر ہونی سی۔ اور اس تو اگے کافی زیادہ پتہ ہے گہرائی سی بنی سائیڈ پر، اور اس جگہ پر ساری مٹی جڑی ہے نا، او کٹی سی نے۔ اسے طرح جس طرح اے ٹھیا تساں نظر اچھنا پیا، اسے طرح ایک ٹھیا او علاوہ پار، اس نال دیکھو بالکل مائنر جا اس کی اپروں ٹاپ نظر اچھنی پئی ہے۔ باقی اے جڑی سائیڈ سی نا، اس سائیڈ پر سارے ٹینٹ شینٹ لگے سن، ادھر جناب سریا ہریا سیٹ کرنے سن، اور اس تو بعد جناب اے جڑا پارلا ایریا سی، اس جگہ پر سریا ہونا سی پے۔ جی جناب، تساں ویو تکن لگے اور رٹھوعہ ہریام برج آلی جڑی روڈ ہے، اور انشاءاللہ بہت جلد اس روڈ نا کم جڑا نا، او بھی سٹارٹ ہونے والا ہے بالکل جناب۔ اور ٹوٹل اس کی لک جڑی ہے نا، اس نی چینج نظر آسی انشاءاللہ۔ میرپور سائیڈ پر روڈ نی صورتحال کافی بہتر ہے، لیکن جڑا اسلام گڑھ سائیڈ ہے نا، اس سائیڈ پر روڈ بہت زیادہ خراب ہے، اور جڑے چھوٹیاں جڑیاں پلیاں بنتیاں ہن، انہاں نی حالت وی تساں تکی ہے۔ اکثر میں تساں کی اس سائیڈ پر جدوں گیا میں دسیا ہوا ہے، کاروباری مراکز ہن جڑے، او اس روڈا پر بننا سٹارٹ ہوئی گئے نے، اور لوکاں کی دوبارہ تو ایک امید ہوئی ہے کہ اس روڈ پر جڑا نا، گیدرنگ ہوسی اور رش ہوسی، اور نہیں تے سٹارٹنگ ہی تاں بہوں بندیاں انویسٹمنٹ کیتی سی اس سائیڈ پر، لیکن افسوس کہ او سارا خواب جڑا سی نا، او مکمل نہ ہویا۔ لیکن اگین ہن ساریاں کی ایک ہوپ ہے۔ سوشل میڈیا پر اکثر جناب انہاں دناں چ کافی تساں تکیا ہوسی پکچراں وائرل ہوئیاں رٹھوعہ ہریام برج نیاں، اور جڑا مڈل والا حصہ ہے نا، او دسن لگے ہن سارے بندے کہ جناب تکو بالکل تھوڑا جا حصہ رہی گیا ہوا ہے اور اے برج مکمل ہو جاسی۔ اور بالکل جناب تساں تے ڈے 1 تو لے کے اج تک اس نی ہر ایک دن نی اپڈیٹ تکی ہے، چاہے او کسا بھی ٹائم ہوئی ہے۔ اور الحمدللہ جڑے ماڑے ویورز ہن، جڑی ماڑی یوٹیوب فیملی ہے، انہاں کی تاں اس نی ایک ایک چیز نی جڑی ہے نا، او سمجھ آیا کہ کیڑا کم کس طرح ہویا ہوا ہے۔ سامنے تساں کی بیریئر نظر آئی رہیا ہے، رٹھوعہ ہریام برج۔ اس جگہ پر جناب انٹری جڑی ہے نا، او سٹارٹ ہوئے کرسی۔ اور اج نا سفر ہے جڑا، او جناب اساں ٹاپ اپر نہ جائی رہے، بلکہ اج اساں بیس والی سائیڈ اپر جائی رہے ہاں۔ اے تکن لگے ہو، اساں اج ادھر ٹرن ہونا میں۔ کیا خوبصورت جا ویو۔ گزشتہ دناں اچ تساں کی ٹاپ نی ساری اپڈیٹ دتی، اور جس طرح کہ اس لاسٹ ولاگ ماڑا تکیا سی کہ 13 سیگمنٹ جڑے نے مکمل ہوئی گئے، ٹاپ نی کنکریٹ ختم ہوئی گئی ہے، اور اسلام گڑھ سائیڈ پر اج ٹاپ نی کنکریٹ ہوسی بالکل جناب۔ اور لے کے جائی رہے ہیں جناب تساں کی پرانیاں یاداں چ بیس والی سائیڈ پر۔ اور جڑے لوہے نے پلر ہیں نا، او وی جڑے خالی ہونے پے، اس نی صورتحال وی تساں کی دساں۔ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم، کیا حال ہے تساں نا؟ ٹھیک ٹھاک ہو؟ بل ہو؟ امید کرنا کہ تساں سارے بل ہوسو۔ اللہ تعالیٰ تساں ساریاں کی اپنے حفظ و امان وچ رکھے۔ تساں تکنے پیو ماڑا فیملی یوٹیوب چینل AK2PK ولاگز قاسم عرفان نے نال۔ ویورز، اج ڈیٹ ہے 23 فروری 2026 اور دن ہے سموار نا۔ اور تساں کی لے کے جائی رہیا رٹھوعہ ہریام برج۔ بیس آلی سائیڈ پر۔ بالکل جناب، اچھنے تساں کی میں ساری ڈیٹیل بائی ہے، اور اچھو ہن جلنے آں بالکل اینڈ پر، اور تساں نال شیئر کرساں اج کچھ پرانیاں یاداں۔ جس لے بیس وچ کم سٹارٹ سی نا، تے او سارا سٹرکچر جس جگہ پر لگیا سی، او ساری جگہ خالی ہوئی گیا۔ بالکل جناب، پانی لئی چکیا اتھوں۔ اور اس تو بعد جناب بوٹ سروس وی دساں کہ جناب اج چلی رہی ہے یا نہیں، اور اسلام گڑھ سائیڈ پر کیا اپڈیٹ ہے، یہ سارا کچھ جناب تساں تکنے سا لبسی اج نے اس خوبصورت جے ولاگ وچ۔ چینل پر نویں ہو تے چینل کی سبسکرائب کر چھوڑو اور بیل آئیکن کی لازمی پریس کرو۔ تے ویلکم آخنا تساں کی اج نے نیو ولاگ رٹھوا ہریام برج نیو اپڈیٹ وچ۔ دو بائیک اس تو پہلے بھی تکے ن، اور یہ بائیک بھی جناب آئی رہیا ہے اسلام گڑھ سائیڈ پروں، اور لگنا یہ ہے کہ بوٹ سروس جیہڑی ہے نا، وہ جناب پراپر سٹارٹ ہوئی گئی ہے۔ بس ہاف وچ آئی گئے ہاں۔ اس جگہ پر تساں پتہ ہی ہے نا، گڈی چلنی بڑی مشکل ہونی ہے، تکنے پے او تھلے روڈ کیا جی ہے۔ سائیڈاں پر تساں کی گندم نظر آئی رہی ہے، لیکن اس دفعہ جس طرح ایک لاسٹ ایئر سی نا، جس طرح گندم، اس طرح کونی، کیونکہ بارشاں جیہڑیاں نا بالکل کونی ہوئی رہیاں۔ اے گڈی تے پچھانی کندی ہوسی تساں، اے گڈی صبح صبح ادھر کیاں آئی ہے؟ بالکل جناب، اے منگلا ڈیم نی فش جائی رہی ہے۔ لاسٹ ٹائم تساں تکائی سی نا فش، اصل وچ بلڈ سی نا، تو پھر اس طرح نی چیز جیہڑی ہے نا، اساں جیہڑا نا، نہ دسی سکنے۔ اس وجہ تو اس کی تھوڑا جہا میں بلر کری کے دسیا سی تساں کی، لیکن اس ویلے بھی جناب اس نے اندر ٹھیک ٹھاک مچھی گئی ہے اتھوں ڈیپو پر۔ اگوں پتہ نہیں کتھا جاسی، لیکن اتھوں لئی گئی ہے۔ اے جناب تکن لگے ہو، اے کیری پئی وی ہے، او کیری پئی وی ہے۔ ہن سہولیات فراہم کری رہے ہیں جناب، جیہڑے انہاں نے ہے نا سواریاں جیہڑیاں انہاں نیاں، جیہڑے لوگ ٹریول کرنے ہیں، اے انہاں واسطے جناب سارا سسٹم بنائی رہے ہیں۔ اچھو میرے نال اس پاسے جلنے آں، اور اس سائیڈ پر وہ جیہڑی بڑی بوٹ سی نا اس دن جیہڑی میں تساں کی دسی سی، وہ بھی اس جگہ پر آئی وی ہے، وہ سامنے۔ اس نے وچوں جیہڑا نا ساری فش کڈی کے تے اس گڈی دتی ہے، گڈی لئی گئی ہے، تے ہن جناب وہ بوٹ بھی جیہڑی ہے نا واپس آئی رہی ہے۔ ہن میں اگے جائی تے رہیا واں، پتہ نہیں ہن کیا صورتحال بننی ہے، اگوں گڈی مڑنی بھی ہے یا نہیں۔ بسم اللہ۔ اے جناب بالکل بیس وچ آئی گیا، او بیڑا جائی رہیا واپس۔ اے بوٹ جناب ساری فش کٹھی کری گئے نا ڈیمے وچوں، تے دئی کے گئی ہے جناب اتھے ڈیپو آلیاں کی۔ اور ہن او تکو بوٹ بڑی جیہڑی ہے نا واپس جائی رہی ہے۔ اسلام گڑھ سائیڈ پر تساں کی بندے نظر آئی رہے ہیں ٹاپ پر، کیونکہ ٹاپ نا جالا جیہڑا ہے نا، او بالکل مکمل ہوئی گیا ہوا ہے۔ اور تھوڑی دیر تک جیہڑا اسلام گڑھ سائیڈ پر کنکریٹ جیہڑی ہے نا سٹارٹ ہوئی جاسی، اور پھر جس طرح کہ میرپور سائیڈ پر 13 سیگمنٹ مکمل ہیں، اور اسے طرح انشاءاللہ اسلام گڑھ سائیڈ پر بھی 13 سیگمنٹ مکمل ہوئی جاسن اج۔ اے جناب، جس طرح کہ تساں کی پتہ ہے نا، اے جگہ اوپر تکنے پے نا، اس جگہ پر کل پانی سی، اور اس جگہ پر ہن مزید پانی اج راتی ڈھلی گیا ہوا ہے۔ اور اس راہ کی سیٹ کرنے واسطے نا، اے تکن لگے ٹھیا لائی چھوڑیا ہوا ہے۔ اور اس جگہ پر ہن اے جناب کیری پان لگے ن، تے اس سائیڈ پر بھی جیہڑا نا ٹھیا لائی چھوڑیا ہوا ہے، بلکہ اس سائیڈ بوٹ بھی اچھنی پئی ہے۔ اے میں تساں کی زوم کری دسنا۔ بس اور تھوڑی دیر تک نا، اے جیہڑا رستہ نا، جیہڑا اج راتی پانی لتھا نا، اس جگہ کی سارا ڈرائی کرسن، اور ادھروں جیہڑا نا بوٹ سروس جیہڑی ہے، او بالکل کنٹینیو ہوئی جاسی، اور بندے پار آر اچھنے شروع ہوئی جاسن۔ پرلے پاسے جیہڑی سپیڈ بوٹ یاد ہے نا، اس نے جساں کافی دفعہ سفر بھی کیتا ہوا ہے، جس لے ڈیم 1242 پر سی، بالکل جناب، اے انہاں نی کمپنی آلیاں نی سپیڈ بوٹ ہے، اور اس نے جناب اے جیہڑے بندے جانے نا اتھوں پار کم شم کرنے واسطے یا ادھروں کوئی چیز شیز چاہینی ہونی ہے، او بھی اک بوٹ اے آلی رکھی ہوئی ہے نے، دوسری بوٹ جیہڑی ہے نا سادی، اے دوئے بوٹاں جناب انہاں کمپنی نے رکھیاں نے اپنے کماں واسطے۔ بڑی بوٹ جیڑی ہے نا سامنے اتھا پار کھلائی چھوڑی ہے نے، اے تکو۔ اور او جیڑا بیڑا ہوئے نا، اے تساں کی پتہ ہے نا، پہلے پلر کول ہونا سی، جیسے اساں اتھوں بن ہونے آں نا، اتھے اے بیڑا ہونا سی کھلتیا۔ ہن تکو کس جگہ پر آئی گیا ہوئے۔ اور اے جگہ سی جس جگہ پر کنٹینر وغیرہ پے سن، آفس بنتے سن۔ باقی ادھروں جیڑی اے شیپ چیز تساں نظر آئی رہی ہے نا، اتھوں ساری مٹی کٹھی کے نا تے پوانے سن۔ پتہ تساں کی بالکل جناب جس لے بن بنایا سی، اس نیاں سائیڈاں پر کم کرن لگے سن۔ ہاں جی، السلام علیکم، کیا حال ہے؟ ٹھیک ٹھاک۔ اے راہ شاہ سیٹ کرنے پے ہو؟ جی۔ تے کل چلانے سو پے، تے اے پھر اے کیا وجہ ہن دوبارہ اے بنانے پے ہو؟ کل چلانے پے سے، راتی پانی بڑا ڈلی گیا تے تاں وجہ تو ہن چلانے پے۔ اچھا، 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 اچھا۔ اے ہن رستہ سیٹ کری کے بس سٹارٹ ہوئی جاسی کم؟ رستہ سیٹ کری کے جی بس سٹارٹ ہے کم، سکوٹر آئی نہیں گئے۔ اے جناب تکو پہلے کسٹمر آئی گئے۔ اے جناب آئی گئے۔ ہاں، ساڈو پھیری کانو۔ جی جناب، باقی اے ٹھیک آ، اساں کی دسیا نا، اے تکنے پیو، اے تکو۔ ایتھے نال بوٹ لانے نا، تے اس تو اگے پھر جناب سٹارٹ ہوئی جانی ہے۔ جس طرح اے بوٹ ہے، اس جگہ پر آنسن۔ اج راتی وی کافی زیادہ پانی ٹلیا ہوا ہے اور آہستہ آہستہ پانی جیڑا نا بالکل ہن اینڈ لیول پر جائی رہیا ہوا ہے۔ موٹر سائیکل لوڈ ہونا شروع ہوئی گیا وے۔ ہاں جناب، پہلا مچھوے پر موٹر سائیکل پہلا جیڑا نا او جان لگیا وے۔ اور ہن اے جناب جائی کے لیسن اسلام گڑھ سائیڈ پر۔ بوٹ سروس سٹارٹ ہوئی گئی ہے اور اک بائیک آیا اور اک بائیک جیڑا نا اس کی وی رکھیا نے بوٹ اچ، اور اک بائیک جیڑا نا اس لے جائی رہیا ہے۔ ویسے تساں کی پتہ نا، ترے ترے بائیک جیڑے نے او وی رکھنے نے، چار چار وی رکھنے نے، لیکن اس ویلے اک بندہ آیا تے کیونکہ آہستہ آہستہ اجے لوکاں کی پتہ کونی نا۔ اور جیڑی دوسری سائیڈ ہے نا، اس سائیڈ اپروں وی جناب بوٹ سروس سٹارٹ ہے۔ اے سامنے تکو جیڑی بوٹ ادھروں اچھنی پئی ہے۔ کیونکہ سیم ٹائم وچ جیڑا نا دوواں سائیڈاں اپروں جیڑا نا بوٹاں آئی رہیاں نے۔ اے جگہ پچھانی ہے نا، جتنے وی لوہے نیاں شیپس وغیرہ بنانے سن نا، او ساریاں اس ٹھیے نے اوپر جیڑا نا بنانے سن، ساری فٹنگ اس جگہ پر ہونی سی۔ اور اس تو اگے کافی زیادہ پتہ ہے گہرائی سی بنی سائیڈ پر، اور اس جگہ پروں ساری مٹی جیڑی ہے نا، او کٹی سی نے۔ اے پائل کیپاں نے جیڑے سیمنٹ وغیرہ اندروں کڈے سن نا بلاک، او اس جگہ پر پے ہوئے۔ بس اس جگہ پر تھلے نا ہن اتھوں گہرائی جیڑی ہے نا سٹارٹ ہوئی جاسی، اور اے سارا جیڑا نا او اس نے اک دو دن تک اے وی نکلی جاسی۔ اسے طرح جس طرح اے ٹھیا تساں نظر اچھنا پیا، اسے طرح اک ٹھیا او علاوہ پار، اس نال دیکھو بالکل مائنر جا اس کی اپروں ٹاپ نظر اچھنی پئی ہے۔ باقی اے جیڑی سائیڈ سی نا، اس سائیڈ پر سارے ٹینٹ شینٹ لگے سن، ادھر جناب سریا ہریا سیٹ کرنے سن، اور اس تو بعد جناب اے جیڑا پارلا ایریا سی، اس جگہ پر سریا ہونا سی پیا۔ اے سارا جناب، جس طرح تساں پتہ نا کہ ہنگامی حالت وچ اتھوں اوپر گئے سن، پانی جیڑا نا اکدم آئی گیا سی، اور اس تو بعد جناب ہن تکو کتنے ٹائم تو بعد دوبارہ جیڑا پانی لتھا ہوا ہے، تے ساری جگہ جیڑی ہے نا باہر آئی ہے۔ جی ویورز، کیسا لگا تساں کی اج نا ولاگ؟ تساں کی ساری صورتحال بیس آلی سائیڈ نی دسی ہے، اور پانی جناب کس لیول پر آئی گیا ہوا ہے، او وی تساں کی دسیا ہوا ہے۔ اور اس سائیڈ پر مزید جس پانی لہسی نا، انشاءاللہ تساں کی او وی اپڈیٹ دیساں۔ اور دوسرا نمبر یہ ہے کہ جیڑا اس نا ویو ہے نا، او وی انشاءاللہ تساں کی بوٹ وچ دساں نیکسٹ ولاگ وچ، کیونکہ کل جیڑا نا او مکمل ہوئے ہوسن نا دوئے سیگمنٹ، تے اس تو بعد جناب تساں کی کیلکولیشن وی دساں اور اس نا ویو وی دساں انشاءاللہ۔ پہلے تساں پلا نی دوسری سائیڈ نا ویو کیتا ہوا ہے اور ہن میں دوسری سائیڈ آئی گیا۔ میں آکھیا اک سائیڈ جیڑی ہے نا، او دسی ہے تساں کی بوٹنگ نی، اور ادھر تکو کتنیاں زیادہ بوٹاں ہن۔ اور اس سائیڈ اپروں جناب سروس جاری ہے، اور ادھروں تکو جناب کتنا خوبصورت جا ویو، کیونکہ سورج جیڑا نا، او اس سائیڈ اپر ہے، اس وجہ تو اے سائیڈ جیڑی ہے نا، زیادہ واضح نظر آئی رہی ہے۔ اے تکو، ماشاءاللہ۔ کیسا لگا جناب تساں کی خوبصورت جا ویو؟ رٹھوعہ ہریام برج نا تساں خوبصورت جا ویو تکن لگے اور تکو جناب بالکل مائنر جا وقفہ رہی گیا ہوا ہے اور رٹھوعہ ہریام برج مکمل ہوئی جاسی انشاءاللہ۔ لاسٹ ایئر تساں کی پتہ کہ کم کس جگہ پر سی اور انہاں دناں چ تساں تکو کہ کم کتنی تیزی نال پہنچیا ہوا ہے اور کس طرح جناب سیگمنٹ وائز اے مکمل ہوئی رہیا ہوا ہے اور بالکل جناب آخری جڑے نا او تین سیگمنٹ ایک سائیڈ پر اور تین ہی دوسری سائیڈ پر رہی گئے۔ جیسے جیسے پانی کم ہونا جاسی نا جناب، اے سارے جڑے تساں لوہے نے پلر نظر آئی رہے نا، اے وی لہی جاسن۔ اور ویسے وی اس کی جڑا نا بالکل اپروں آزاد کیتے آوے اور صرف اے گاڈر ٹکے ہوئے نے، باقی جڑیاں سیاں شٹرنگ پلیٹاں سن، او وی ساریاں لاہی کندیاں نے، جڑیاں 40 میٹر نا جڑا بڑا ٹاپ سلیب بنتا سی۔ اور اس کی جناب، جس طرح کہ پتہ کہ اس نی جڑی باہر والی فولڈنگ ہے، اے وی لہی جاسی اور جڑا لوہے نے سٹرکچر لہی جاسن نا، پھر اس نی جڑی ایکچوئل لک ہے نا جناب، او نظر اسی تساں کی اور او بہت خوبصورت ہے۔ اور سامنے جڑی بوٹ ایک گئی سی نا، سنگل بندہ لئی کے، او ہن تک واپس ادھروں وی لئی کے آئی ہے۔ بوٹ سروس اس نا مطلب ہے کہ پراپر جڑی ہے نا، او سٹارٹ ہوئی گئی ہے۔ اے سی اج نا ولاگ رٹھوعہ ہریام برج نیو اپڈیٹ۔ امید کرنا کہ تساں کی پسند آیا ہوسی۔ انشاءاللہ نیکسٹ جیڑی وی اپڈیٹ ہوسی، او تساں نال لازمی شیئر کرساں۔ چینل پر نویں ہو تو چینل کی سبسکرائب کر چھوڑو اور بیل آئیکن کی لازمی پریس کرو۔ تو اپنا خیال رکھیو، دعاواں چ یاد رکھیو۔ اللہ سوہنے نے حوالے۔